باقی اے اساں دسو جی، اصل چیز جیڑی ہے، جس مارے اساں آئے ہاں، راجہ محمد اعظم روڈ، جیڑا پاپا گیا بن، اس روڈا پر۔ تے باقی اے چیز صحیح نظر آئی سی، کس ہاراں۔ اتھے اساں اج جانا سی ہے شیر تکنے واسطے۔ کافی ویڈیو تکیاں سن کہ شیراں لوکاں ویڈیو بنائیاں اور باہروں باہروں لوک آئے شیراں ویڈیو بنوانے سن۔ اور ٹک ٹاک پر اتنیاں ویڈیو بنتیاں جی نہ شیراں نال، تے دستی چان گئے۔ بیک سائیڈ تساں کی نظر اچھن سن، ماشاءاللہ بہت ہی خوبصورت شیر۔ ایک ببر شیر، اس نی رانی۔ تے شیراں نا ناں جی کیا؟ شیر خان؟ شیر خان۔ تے ہے رانی جی۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کے نال۔ اج اساں موجود ہاں جی بیک سائیڈ تساں تکی سکنے ہو چوک، تے چکسواری چوک ہے، اس نے چوکا ہی موجود ہاں۔ تے اج اساں تساں کی جلساں جی ادھروں اگے۔ اج بہت ہی تساں کی انٹرسٹنگ ویڈیو چیک کراساں۔ اے اساں نال تساں جڑے رہے، تساں کی پتہ لگسی ہے کہ اج اساں سرپرائز کیا رکھیا۔ اے اساں جڑے رہے تو پتہ لگسی ہے۔ باقی اساں اج بانے نا۔ انشاءاللہ، ٹھیک ہو؟ کیا بنائی رہے ہو؟ سوپ کس طرح آ؟ گڑ سوپ۔ چاچا، اس ویلے اساں موجود ہاں چکسواری بازارے۔ اتھے کیا چیز مشہور ہے؟ چکسواری چ وی ڈیم تے ڈڈیال چ وی ڈیم۔ ڈیم ہے، آلے دوالے ڈیم ہے۔ چاچا، اساں جانا سی ہے کس ہاراں، تے کس ہاراں کدھر ہے؟ ادھر میرپور۔ میرپور کتنا دور ہے اتھوں؟ 10، 15 منٹ لگسن اتھوں اساں اتھے جانے تے۔ تے اساں کدھر جانا ہے، کیا جاؤں؟ ٹھیک ہے۔ کھنڈا موڑ ایریا ہے، لگنا ہے نال۔ صحیح، کیا جانا جو ہے؟ اس وقت جانا کس ہاراں۔ پل اس پچھے آ۔ صحیح ہوئی گیا جی، بہت شکریہ جج صاحب آیا۔ ہاں صاحب، ایک کس ہاراں نہیں اچھنا پیا، بڑا دور رہ گیا، موڑ بھی آئی گیا ہے۔ جلیبی موڑ آئی گیا۔ ہاں۔ جلیبی موڑ اساں جناب ڈنگ بڑنگ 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 پھری نا۔ ہاں۔ تے پھر بن ایسی کس ہاراں۔ اس تو پہلے نہیں سی اچھنا؟ نہ، نہ، سارے پہلے جلیبی موڑ ایسی نا، سارے موڑ جڑے، ہاں۔ اس تو بعد پھر ایسی کس ہاراں۔ اچھا، مطلب گیا پھر۔ آگے۔ تو آخرکار منزل مقصود تک اساں پہنچی آئے ہاں، ڈنگے موڑ اساں بڑے پھری تے ادھر آئے ہاں، بند تھانے ہی آئے ہاں۔ آخرکار اتھا جب اساں پہنچے ہاں۔ او پاپا، میں آ جانا جی اعظم روڈ پر۔ ادھر بڑے باڑیاں شاڑیاں آئیاں، باڑیاں اگر موقع ملیا اساں کپساں۔ باقی اے اساں دسو جی، اصل چیز جڑی ہے، جس مارے اساں آئے ہاں، راجہ محمد اعظم روڈ، جڑا پاپا گیا بن، اس روڈا پر۔ تے باقی اے چیز صحیح نظر آئی سی، کس ہاراں۔ اتھے اساں اج جانا سی ہے، اتھے اساں جانا جی راجہ اکرم ہوراں نے کار شیر تکنے واسطے۔ اساں سنتا سی کہ اتھے راجہ اکرم ہور آئے، انہاں شیر رکھے، او جو شیر آئے جی، او وی ببر شیر آئے۔ تے اساں ایسے کہ کیاں جاؤ اتھے چیک کراں۔ کافی ویڈیو تکیاں سن کہ شیراں لوکاں ویڈیو بنائیاں اور باہروں باہروں لوک آئے شیراں ویڈیو بنوانے سن۔ اور ٹک ٹاک پر اتنیاں ویڈیو بنتیاں جی نہ شیراں نال، تے دستی چان گئے۔ تے اساں وی آنے، اساں وی دستی اپر چان ہونا، اے نہ دستی بنی تے ہاں۔ تے باقی محلے اساں جلنے آں بن، عوام کی لیٹ نہ کرانے، ذرا عوام انتظار کرنی۔ اگے بہوں لیٹ ہوئی گیا۔ شیر اچھا نا۔ اگے لیٹ ہوئے ہوئے ہاں، کہا تو ویڈیو بنسی نہ ہوسی، بنسی۔ اے بعد وچ سین ہے۔ جاساں تے اتھا پتہ لگسی نا جی، تساں اتھے ہی گھبرانا شروع ہوئی گئے، شیراں نا راج صاحب، 4:42 ہوئی گیا، اساں لیٹ ہوئی گئے ہاں۔ تساں ماڑے لئی اتھے ہی گھبرانے پے ہو، شیراں نا بجھی۔ ظاہری گل ہے۔ اچھا جی، ہن موٹر سائیکل کی کک مارو تے جلنے عوام کی دسنے آں شیر۔ تساں سائیں بیا سی کہ سائیں جلساں اج ہاراں نے کس۔ ہاراں نے کس آئے ہاں، تساں بیک سائیڈ پر نظر آئی رہیا سی راجہ شیروں والا۔ انہاں سی پتہ ہے شیر پالے تاں انہاں اپنے ناں رکھیا کہ راجہ شیروں والا۔ بیک سائیڈ سے نال نظر بھی آئی رہے سن، پوسٹر انہاں بنائے ہوئے کافی شیراں والے۔ ادھر پار بھی چیک کرسو جی۔ واہ۔ ادھر بھی شیراں، پوری ایک دیوار بنتی ہوئی جی شیراں والی۔ تے باقی گیٹ اندروں تالے لگے، ظاہر ہے گھر موجود ہے، تائیں اندروں تالے لگے۔ اساں گھنٹی کیتی ہے، ہن اساں اتھا انتظار کری رہے ساں کہ او کوئی اچھن ہے، تے پھر گیٹ کھولاں۔ باقی ادھر دسو جی، اے نالا، کہ ہاراں دا کس۔ اساں کسا نئے بھائی اس علاقے نا ناں رکھیا گیا جی، ہاراں دا کس۔ تے باقی او اندر جلنے آں، اندراں نا ماحول چیک کرنے آں کہ باقی اساں کی اجازت لبھنی ہے ویڈیو بنانے نی یا نہیں، کیونکہ شام بھی کافی ہوئی گیا۔ تے حالات تک ہن جس کی چانس لبسی ہے، ظاہر اس واسطے اساں کی پیشی اچھنا پینا یا سویلے۔ اس ویلے اساں جڑے موجود ہاں جی، او ہاراں نے کسا وچ موجود ہاں۔ بیک سائیڈ تساں کی نظر اچھن سن، ماشاءاللہ بہت ہی خوبصورت شیر۔ ایک ببر شیر، اس نی رانی۔ تے شیراں نا جی کیا؟ شیر خان؟ شیر خان۔ تے ہے رانی جی۔ اے لونی ہے کہ باہر نکلنا، تازہ تازہ گوشت آیا ہے تے کھانا۔ اے جڑی حویلی ہے نا جی، راجہ اکرم ہوراں نی ہے۔ راجہ اکرم صاحب۔ انہاں اتھا رکھے اپنے شوق نے طور پر شیر۔ تے انہاں اتھا گھر ہی پالے۔ تے اے جا شیر ہے نا جی، ببر شیر ہے۔ ظاہر ہے جا اس طرح تیار نہیں ہے، عمر اس نی چھوٹی ہے، جا بچہ ہے، فل جا عمر اپنی جوانی جاسی ہے نا، تے فیر اے ببر شیر بنسی ہے۔ تے رانی اس نی او چلی گئی۔ باقی شیر راجہ صاحب ہے، راجہ صاحب۔ گوشت آیا ہوا جی۔ راجہ صاحب، راجہ صاحب ہے۔ گوشت لبسی۔ رانی ہو دیکھی۔ نہ، میں نہ راجہ۔ اے راجہ نے رانی۔ اساں اتھا ذرا ہتھ نہ رکھی رہے، ذات رکھیا نا، تے ماری جاسی اگوں چیک۔ تساں چڑیا گھر تکیا ہوسی، او جیڑے انہاں نے ہونے رکھوالے، جیڑے او گوشت ووشت بانے یا انہیں کھانا دینے، تے کیاں انہاں کی لپڑی گھندا ہے۔ کئی اتھا تے گئے، انہاں مطلب کنے سا، انہاں ہتھ رکھیا تھا، انہاں ہتھ ہی لائی کھڑے نالوں۔ تساں تکیا ہوسی انہاں نی ویڈیو، اتھا باہر حویلی شیلی چ وی پھرنے ہونے۔ پھرنے ہونے، بالکل۔ تے ذرا انہاں جسا ٹائم ہونا، اس ٹائم کھولنے، تے بندے اس واسطے چاہینے۔ ذرا جنہاں نے اساں آئے ہاں، او اس ویلے بزی ہے، او نماز شماز پڑھی رہے۔ تے باقی اساں کی اگر اگے موقع لگایا نا، تے فیر انشاءاللہ اساں تے سپیشل اس نی ویڈیو اساں بناساں۔ مڑی اساں واپس چکسواری آئی گئے ہاں جی، شیر تکے۔ تے کیسا لگا یا؟ شیر سا تکے پر مالک گھر کونی سے، مزہ نہیں آیا۔ مزہ نہیں آیا۔ مالکاں نا مزہ اچھا۔ سر جی، مالک ہون انٹرویو پراپر دینا، دسنا، ملازم گھر سا۔ ٹھیک ہے۔ تے ظاہری گل اس ہے بھائی، شارٹ ٹائم نے 10 منٹ ہے۔ تے جناب جے کوئی اگے کرنا نے تے کری کنو، نہیں تے بعد ہی کتے پہلے ٹائم کیا۔ ذرا سا نمبر کی نہیں آیا نا۔ نمبر کی نہیں تے پہلے ٹائم، آلا دیہاڑی اچھو، تساں اچھو بھائی، ٹائم آیا 5 بجے۔ نیرا پئی تے اچھنے۔ نیرا پئی تے اچھنے، کیا کر سکنے ہاں؟ تو ویسے ہی انکان لگیا ہونا نیرا۔ نہ، جب ویسے ہی پیا ہونا۔ تو باقی پچھے دکان ڈگنی پئی اساں کی۔ ہاں، بالکل۔ کیا آنی ہے، خواہش ہو ہے کہ نو ہے؟ ہاں، دکان آنی، وعلیکم السلام، جاؤ، خدا حافظ۔ کیا مرضی ہے؟ کوئی مرضی نہیں۔ سموسہ کھوا لو۔ شاید چھوڑی نہیں۔ اور سموسہ کھوا لو نا، میرے کو جی نہیں چھوڑیا وا۔ رٹے نے نہ بجے سی عوام کی بہت خدمت کرنے۔ یہ چکسواری ہے بابا۔ ذرا سب رٹے نے ہو نا۔ میں خیری ہے نا، نہ آنے بہت چنگے بندے۔ نہ کوئی کھوالی رہو، پاپا بھی ڈکنے پہ پار تک ہونا۔ پاپا نے میں نہ کھانا۔ پاپا دیسا نہ کہ پاپا تک چھپی گئے۔ اچھا۔ پاپا تک چھپی گئے۔ اج ترس کھائی رہنا۔ ترس ہن سوچنا پہلے ویڈیو تھوڑی بنائی کے لانا۔ ویڈیو بنائی کے لانا۔ اور ویڈیو اتھا ہی بنسی آ تے کیا نا، پاپا دیسا نال سموسے نال کھاساں۔ مولوی رنگ کھاساں۔ مولوی رنگ سموسے نہیں لبن گے۔ نیو پاکیزہ ریفریش۔ پاکیزہ ریفریش۔ سموسہ ہی نہ ٹیسٹ کرنے ہیں اج۔ اچھا، راشد صاحب۔ اج کیا کہنے ہیں سموسہ، دوئے بھرا کھانے ہیں۔ مطلب برکت پے۔ السلام علیکم استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا ناں ہے تساں نا؟ واجد۔ واجد۔ اساں چاہینا سموسہ۔ کس طرح آ؟ 40 روپے نا۔ چکن آ سادہ؟ اساں سادہ چاہینا۔ سادہ ہی لبھی جاسی۔ بنانا پیسی۔ سادی سموسی لبسی سر۔ نہ، سموسی نہیں اساں چاہینی۔ اساں سائز بھی تکو نا ادھر۔ سموسہ چاہینا۔ سموسہ چاہینا۔ سموسہ پھر بنانا پیسی۔ کتنا ٹائم لگ جاسی؟ بس 5 منٹ۔ 5 منٹ پھر کیا کرنا؟ انتظار کرنا، کیا کرنا؟ ریٹ ہے 40 روپیے۔ ٹھیک ہے، دیو نا۔ مہنگا ہے، میں چکن والا نہ، نہ، کوئی نہیں، میں کھائی کنساں، قبول آ۔ سو کھوالنے والے بناؤ۔ 40 روپیے ہے نا۔ یہ کیا یاد ہے؟ اچھا، مرضی ہے، کھواسو نہ کھارو۔ 500 سموسہ کھواسو۔ ہمیشہ میں کھوالا، ایسا کھواسو۔ اور ترس کھائی رو۔ نہ، کوئی ترس۔ 20 روپیے تساں 20 مارو۔ نہ، دو سموسے کنساں، بھوک لگی بھائی۔ اور نہ، ادھا ادھا کرساں، پیار بدھنا۔ ہاں جی استاد جی، کیا کرسو ہے؟ دو سموسے دیو۔ بناسو جی۔ یا دیسو ہے؟ دو سموسے دیو۔ یہ کھائی کنو تے چنگا۔ دو سموسے دیسو جی۔ استاد جی، ریٹ بہت زیادہ ہے۔ کوئی سودا نہ مارا۔ پر کیا نہیں کرو۔ دو دیو۔ پر رونی نال اچھنا پیا تے۔ بھوک بڑی ڈاڈھی لگی، ذرا شیر تکی ہے، شیر سائیں تکیا ہویا، تساں پتہ ہے ڈاڈھی نال لگنا، جے کھادا پیتا ہونا نا، او وی نال ہضم ہوئی جانا۔ تے باقی اساں اتھا کھانے ہونے اساں مولوی ہوراں نے سموسے۔ تے اتھا ذرا تساں پتہ ہے رش کافی ہونا، تے اساں چلو اج اتھا وی چیک کرنا سموسے۔ ارے دوستو، سموسہ سموسہ کھائی تے نکلی آئے جی چکسواری۔ صاحب بڑے اچھے بندے ہوئی گئے ہو، چکسواری۔ نیک اساں تو ویسے ہی نیک ساں پہلے۔ مننے نا سو۔ آئی منی گیا اس ویلے۔ نہ، اڈا کوئی نہیں۔ تے باقی کدھر آئے ہو اج؟ سر چکسواری دمیال پلازہ۔ ہاں۔ سر پتہ بھینا بھرا کے فون ماڑا ترٹا وا۔ اجا بھی ترٹا وا؟ اجا بھی ترٹا وا جی۔ جڑیا کوئی نہیں؟ بڑی کوشش کیتی پر نہیں جڑیا۔ کوئی حل نہیں ہوئی سکیا۔ گھر ہی الفی سمجھا کرو نا۔ الفی بہت عرصے گھر ہی۔ سمجھا کرو نا، حل نہیں ہویا کوئی۔ ہاں، تے پھر؟ پھر ہن آئی گیا جناب موبائل تے مانی موبائل شاپ پر جلنے اندر۔ ہاں ہاں۔ اس کی کیا پرائس ہے؟ یہ 1,15,000 روپیہ۔ 1,15,000 روپیہ۔ سو سکرین تکنا سا، سو فون خریدنا شروع ہوئی گیا۔ چلو، اے نالا نال ہے نا۔ اے بڑا فون گھنسو پھر۔ بڑا فون گھنساں، پر سکرین تے مگدی جا پئی کونی تے ہور۔ میں پارٹی نہ آخن گیا سا، جب پارٹی اگلی نہیں لبھی تے میں اس نی کتھوں لبسی ہے۔ اے فون گھنو جناب، 1,15,000 روپے نا فون ہے۔ 1,15,000۔ 1,15,000 روپے۔ فون ہی دیکھو جی، کیڑا فون ہے جی؟ S22۔ S22۔ صرف فون، ڈبہ اور ککھ نہیں۔ ڈبہ بھی نال ہے۔ ہاں، ڈبے فون ہے جی۔ چارجر شارجر ککھ نہیں دینے۔ ایہہ تکو جی، کمپنی اتنی بڑی ہے، اتنے کنجوس ہوئی گئے کمپنی والے، ہن صرف فون بھیجنے اور ککھ نہیں بھیجنے۔ اور ککھ نہیں۔ وائر بھیجی ہوندی نا، وائر بھیجنے نال۔ اور ککھ نہیں بھیجنے۔ بچت بھی کرنا۔ ڈبہ نکا ہونا جناب، دیا جائے۔ تو کوئی جی کچھ بھی نہیں۔ نالے یو کے ماڈل ہے نا۔ آج گنجائش کرو، مطلب فون ہی چاہی کھڑا۔ اے اگر بھائی ہوری نا، تاں انہاں کی جناب 5000 روپیہ لیس کری ہوساں۔ 5000 روپیہ لیس کری ہوساں۔ آفر لگی ہوئی نے۔ وہ جا ڈڈیال تک ایسا اس کتنے آئے سے؟ کوئی پتہ نہیں۔ 90۔ او ڈڈیال نال چکسواری سستا جی۔ 90۔ سکرین پتہ کیتا نے؟ سکرین پتہ کیتا بھائی جی، نہیں لگی سکرین۔ اس نی سکرین آنے کہ ڈاٹ والی ایل سی ڈی اچھنی ہے، تے او وی جیڑا نا گارنٹی تو بغیر ہے۔ کدوں تک آسی؟ جے آئی گئی تے ہوئی سکنا زیادہ زیادہ مہینے نے اندر اندر، کیونکہ چائنا تو مال دوبارہ اچھنا جناب، پھر اس نے لاٹا چ اچھنی ہے جی۔ مال چائنا سوں اچھنا۔ مال سارا چائنا نا جی، بالکل۔ چائنا ترقی کری گیا ہے۔ جی۔ ظاہری گل ہے۔ اساں اندروں شندروں ہوئی آئے آں، ریٹ بھی پتہ کری آئے آں، فوناں تے سکریناں بھی پتہ کری آئے آں۔ ہاں، بالکل۔ پر نہ پیسے کوئی نہیں اتنے۔ سکرین آنے اویلیبل نہیں ہے۔ ہاں۔ مہینہ ویٹ کرو۔ مہینہ ویٹ کرو، نواں مہینہ کیا ویٹ کرنے ہیں۔ نواں فون دساں تساں 1 لاکھ روپے کتنے آنا؟ ہاں، لاکھ روپے آنا۔ اتنا پیمنٹ تساں نی آئی ہوئی سی، تے ٹھیک نواں نواں۔ چلو تکنے آں کیا بننا۔ تے میں نال ایسا نیرا پینا پیا۔ اجازت کنا؟ اجازت کنا، واپس ڈر لگنا نیرے سوں۔ اس دعا نال، اس امید نال۔ کہ اساں خدمت اس طرح نہیں، نہیں۔ بللے ولاگ کی نہیں۔ حاضر ہونے حاضر اساں تب تک دو کی اجازت دیسو، اللہ سوہنے نال۔ نیرا پئی گیا، اتھوں خدا حافظ کری کرنا۔ ماڑی ہوئی گئی۔ اللہ سوہنے نال۔